گزارش ہے کہ یہ تقریباً یہ سب تمہارا کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے۔ تقریباً کوئی میرے خیال 2، 2.5 سال دا ہائی۔ تے اتھاں بابے خادم حسین شاہ کول مجلس پڑھی ڳئی ہے۔ کافی لوگاں نوں یاد ہوسی، ذاکر اہل بیت سرکار حضرت ملک مختار حسین کھوکھر مرحوم مغفور لہ مقامہ۔ اے اٹھ ہائی تے نال اے اٹھی کھڑا ہائی۔ اوں آکھیا میں پڑھݨا ہے، اوں آکھیا راݨا اڳے توں نہ جھلیندا۔ وت اے تکھا تھیندا ویندا ہے۔ تے پر اوں کول فضل سرکار دے ذکر ہے جو ہے، مگر تعلیم تے سکول تے انہاں دے وچ اے اتے نہیں آیا۔ تے میں تھوڑا جیہا ہک ݙو جائیں تے میں ذریک پڑھیا ہے۔ تے حوصلہ افزائی کرسو، دعا کرسو جو اے، چونکہ میں پندا رہنا جو مولا میری نسل وچ سرکار دی مداح سرائی، عزاداری، مہمان نوازی، اے مالک نصیب رکھے۔ تے بہرحال اے بس ایویں دعا کریسو چا ڈھیر ساری۔ بھئی اے سائیاں دا ذکر سدا نصیب۔ نعرۂ حیدری۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمناں تے لعنت، بر محمد و آل محمد صلوات۔ زندگی ہے حسین کا ماتم۔ زندگی ہے حسین کا ماتم، ہے صدا کی صدا صدا ماتم۔ زندگی ہے حسین کا ماتم، ہے صدا کی صدا صدا ماتم۔ ماں نیازیں پکا کے بانٹتی ہے، ماں نیازیں پکا کے بانٹتی ہے، میرے بیٹے کو آ گیا۔ زندگی ہے حسین کا ماتم، ہے صدا کی صدا صدا ماتم۔ ماں نیازیں پکا کے بانٹتی ہے، ماں نیازیں پکا کے بانٹتی ہے، میرے بیٹے کو آ گیا ماتم، ہے صدا کی صدا صدا ماتم، ہے صدا کی صدا صدا ماتم۔ نت ماݨ کریندی ہاویں اماں ساݙے ساوݨ تے، کے گھر دا تے آہدی ہاویں میݙے ویر عباس دے رعب کنوں، اے شام تے کوفہ ݙردا۔ نت ماݨ کریندی ہاویں اماں ساݙے ساوݨ تے، کے گھر دا تے آہدی ہاویں میݙے ویر عباس دے رعب کنوں، اے شام تے کوفہ ݙردا۔ اساں ڄاݨدے ہیں نیویں آ سڳدی تے مجبور کریندے پردہ، تے ہݨ بھیڄ چا مامے اے وہ غازی کوں، سر صدقہ علی اکبر دا۔ اعلان کرو۔ مسجد دا جیڑھا تعاون کرن، مسجد پاک واسطے، اللہ دے گھر واسطے، او جلدی جلدی کر ݙیو۔ انہاں دے